أحمد. ما نصغر يجيك يا رخوخ سدو الدكور نش ماش فقط نسي المو بقى يعني دي ما زيتو نوع ياريز نسي عبد الله بالي فقط سريد الناس يرى اللي ما ذكر يا هرمونكا عم بستان زاغر من شكل التاني شخص بضمنا ولا مناخ بزين يا رب ظلي ليس منك ظلي ذو دورو بلي ليك ولو همي قال ولو يو زي غوها وين ما مش سقيتش كي وطويا انا خصنا نمش في الواه ظلاتيف سيور سقا خارق قضي ولا نقرر نخسرين جسرن يلا S'agissant de la question du Sahara, Sa Majesté Hassan II a indiqué que le Maroc avait opté pour les moyens diplomatiques afin de récupérer les territoires spoliés. Cependant, si jamais ces moyens pacifiques n'aboutissaient pas, il aurait serait trop important que leur voix soit une arme. Aïe, c'est un sahier, je dois dire, cher. Ah oui, t'es chère, là, je crois. شوي صغير ورني وذن يو بسيف قد تجت يوذن السوارم والله يعلم ويتصحي ليتا الراديو عندها طيب مباشرة يا أخوان
ponen a fosforito se jode la radio. Deberíamos tener problemas. El día no está tan lejos. Me importan un bledo las noticias. Hablan solo de la enfermedad de Franco. Que la paz. ¿Ya estás otra vez? Toda la vida igual. Piense lo que pienses. Franco salvó a España del comunismo. España no, Rusia sí. Eso es lo que gritaba la República que tanto te gusta. Eso se lo cuentas a papá, que en paz descanse. Salvó a España. Sí. Salvó a su España, no la nuestra. ¿No te das cuenta de la situación en la que estamos, gracias a él? Esa elección la hicimos nosotros. Papá murió por culpa de quién. Si mamá tuviese que irse de España y para dejarse explotar por un salario de mierda, no fue ninguna elección. Basta ya, siempre con lo mismo. أفشت أفشت غرات يا أخي أفشت غرات. مو سند تيرا من ذي القبر. شو سند تيرا هذا؟ هذا غغيم ماش. ينعبوا. إما إما خصب ذي وكيو. راح اخذ شي من المدرسه هذا شتو شويه القصبه. ايوا روح. هلا مين تخص؟ هذا يماش. لا صار no, no, Ricardo ha enterrado a su padre. Entonces ya ha vuelto de España. Hace dos días. A él le da igual su padre. Lo que le interesa son las penas. صدا صغير مسك النار كوباردين شي نجمي هاي قبل يعني فكاش قطوة من بزاد مار ساتي اكي نسون ريد الموريتو يا كسي ما سي سلو preguntas ¿Qué te pasa? ¿Estás celoso? ¿Yo? ¿Celoso de un moro? مين تقصد؟ ماشي ما حد مشل. ما نعرف شو غادي تسرقوني غلا. Hola Juan. Hola Ricardo. Hola Juan. Mucha gente todavía para esta película, ¿no? Claro. Las pilillas, muchas canciones y muchas lágrimas. Abrimos en 5 minutos. Vale. That's it. Yo adoro ya. ارقع ارقع صافي اش غتصغاري في ليكول اختصر خويا غتسقسي غير باش كاع الرياضي الطويل ارقع ارقع اخزاكي شنا ابو الرو Yalla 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 yal
على بعضهم؟ لا عارف شاء. ايوا مين تنين؟ شو زمادو ياخذ سمح ذمي؟ كم ذم الشاشك؟ واجو بس اغرمني تحت الى شوي دي باريل. ايوا انهز. مش رخوقة نرشان بالي يوين هذا يجف يوذن من غيني يوذن قسوان وجر نهارة منهم خربت السوان خفجج شميسة Pero más me fastidia es que está haciendo lo mismo que hacía su padre con nuestra madre. Se sacrificaba por ellos, siempre les pagaba tarde. Pues díselo. A mí me evita. Ni siquiera viene a mi ventanilla a buscar una caja. Te manda a ti que eres su amigo. El pingüino no es mi amigo. Es mi jefe, como es el tuyo. A mí tampoco me ha pagado. Y hace 3 meses que estoy esperando la lámpara nueva. Parece como si quisiera que yo se la comprara. Pues sí, cómprasela a tu amiguito. Yo no me pienso sacrificar por ese reptil. Joder. شكون فيهم غماث وكذا تو ذي حنجه؟ اسمح لي يا سي حميد، خوني وجبو ذمي. وعاود قاد غيانس، شوشات تقرا شوشات تسا تو يميس. هاك شنو غنى التيني ذني غمانايا واه. واه اخ قد باطح في الخارج. اش دور تما شي قرشوه. مشي انت واش مش مرخص. بالي. الا لا سي عبد الرحمن جيبو يا مول كيو سيك دابا كاع سي كرتي فاصيله على الموضوع سي سي الا سي حمد Siempre me cuenta con ellos. No, no, es que la cosa es como esa ahora. Entiende, el cine me ha dado beneficio y da mucho más. No, es que no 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 es يا سفارون مالي سفار اش فيه شتاب بول دخول شي جو نغنغي تودا الطارون نحريح لا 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 سي حميد انا التاروة فاميليا اسبوني عدونا نصوات روحني كجل جيت كيد قارا نسبوني كفرونك وشو تغير شقا قاين مني اي اسبوني قا تعيش ندي تجد من ساري اشنو الشي مواهر اي اسبوني اسرامي تقنا يا مدوكا ما مش ميقر حال فرانكو عذر اسبانيا إنا غنغدي تسند هذه بوبري في السنوة ني غيني ني إني ديارو من زيكار إني توغا كونتري فرانكو أوا أوا واسي عيد الدافع يا سقار بعدا سقار يا خو السا شك خزا غاز نتسكن ميجا غيني غيغا سي سانيور ريسبوني هذا سغابرين ديرنا ميديسينا سي والبي ميديكو
سوين نارز وغادي يمت اسبانيوت سينو يروح خاسر حال اشي خك مالي خصنا غير هذا اسبانيوت هذه راه مون خاف لي غنادي اسبانيوت راح نغسل وزاني كل كارنسيش عاد جنا راه مكسومه تلقيو مشري كا روح عمي نزوجتك كنت رغشينا مش ميوغي ما تحقا ذايني وجابوا ذا زمات حارقين عاشيني لا زماخ ما يخسر مهم زي غايز نمي ذنة يوسع ذنش سرد غاري ودي يعطو ذا نمدك سيقتو سبن غايو ذا قا خدمة ساغر فين هو التخ أحد اجي نغزير هادي إخوان همي هذه رجل ستشوها وشا صافير ستشوها ورجل ورثو ذا تكمدي مسارية ما غايو قد فهمه من خفي غير مني وذن؟ ساس تشواج مقاتليه قدر شواغد وش اتساتي سيدمي؟ خدنيه الجاذيني هاقش من غينين تيخضع بلجيك تجميسك فاق الشغورة خارس وش مقتابو هاشت؟ عن شتوية أخامين سوار خو وش مقات مرشد؟ أريز النماريقس عماس ذا ميتجف واتقيم رداني تمالا وش امتينا؟ فخص بوثين عشنز غبا مخطاك من دامي سيتو باشت ويقير ملايا مين تاني حنجاتك يوخان تيجي سنحش حمور وشانش هاو ثبين وطيري مغان التهنير مين مين نوفا ياهو تنغم بابس دايت ناس عالي عالي موسس يو حبيب اي دا تولغي طاونا مفنت مش ميغوط تسمع لا ولا هان خياق شوية نشتو موه يعني خس عاود يرسك لقوا ورنس قاري يضح بالجيكة تسمح ذي ميدانيتك قال نيغان ما تيري شو حز أحرن خذابو تصاحبي قضيت تازدلت فين نغم تعتو دبرة ماتيني السلامة سيف صار أكي سلام أرح دور وأرح دور وقاكي كي صور غير غير بنشكل نتا ها سيور قا صور غاكيك وغير غير بنشكل نتا هالي سيور مناخ بتزن أمناخ وباد مناك ليني هاي سوم هاي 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 مش تدور لابس خاسة هاي قفة 8 تخشت النورو هاي حدا تمن غذا كبار ذي ماني ثقوات بيلجيكنا يا الله ما ذي نيك قدانش ذيكي ذي غاث مفتا ورا ذا كبهو اني موايزني مش وغاكي هذي
سير ضحمار ايش يوري ايش لذا اقيم قيم قيم سنخي لذا ونوريني اللاتي في يوقينا شي جن ترنكر زعم شده شي علي يسوم هذا حقستيني خي بابس اقيم قيم اقيم امري قيم انا من دم غيني ازريق عبد الرحمن دير قهوة بالي يوشتو يوان ها اقصوري وغامين غاك غير خو هينش اكيد يقيم ممرض وازم ماذو يخص محذين ميدانيتا قصد شاوها مش ميوغي لو حراوه ما تقولوا ذلك سمحشة لا أقصد استراح شغال الدور من بعد أشمر رجل أسقى سمين دين اش تبغي باش انت ما خاري يا انت السمين تير ما الطوموبيل ما قاميون ما تركتوه باش كلي تخلي انت سيراغو واش ديني الزاش توريدني يلا هي سي سنيش
شحال؟ نعم راك شاني ما عليش يلا هارم باش تخلص عافاك يا خريع فوق النيغة الصف أجل ما تغام تفقه شو نغرون خريد توثي ديني اللامي عدوى في ذنوي صفي إني خسر أولا كارمين أولا أي بيتو غيكم بيتو غادي بس أخوي سيدة حسن يخسوا إثنامي تودرقا وانتهي ما مش نسيس غانفك مين يخسر يا الزو يا غروب واستي شفشا وتجيبون شي غيجمال افراد ميدن يوس ما تسمح ليس اش ميدا يروحن parte de la casa. اقشت انت وانا بينش كارمن زهر هذوك سغي ماش هذاش تقرع غور سمحيت قصاك شويه ما سوكيت تصالي منايا هي غيور مين تخسر كعاود من شواري تسارق هوني غلا مين تخسر هلا ولد غاغش هاتليش بقى ديو يال نوخ دير بزنا صحي شو لم ما شمس البوليس قلت الناس عاود ساول ساول ما جيتش تحت البوش كلعيتنا غاتير عند البوك سمي اسم والو يلا خبيصة يلا كيري كولا تقضى غاتهار والو بيني غير لي ماش خزاد اي عدوش يا غيري شعر روخو تقين تزريق تنة اتخسرتيني لسي حامل شكوى السينة تسويقة اي فرانكو ما يجيتني العاد حميل امشي جامعة رمز اكتم لي حميل وات سقسي غوا موافد تكوز شنت برات خيم باز لا وات سقوز ولي ورد شوان تنعاشين تلاتة أسكيت زين عشان مش حسي الشي غاني ميمي قاعي سقسانا حبيبتك شابز نجيب عاوز نشخص الكل شو ديري قوان
كل شيء قامل كسبوه منه قيدة بالي أقصد أحنيني أسبني ديش غيني نهار يحن جار يزدي ستارة غرم غوزين النهار ويفي من غيش شكاق شغل الشهر كسد شكوة تسدحي وذيك ويدا المل شكم مارا من غاتك بعدها أو تكوس تجي فنش شغرني واجبون شبالي شكم مارا من غاتك دي الدنيا النش روحة تنصح الكباق يمدوك أنا جيس بونيا بالي غيور ايا غيور امي سمو غيور غير شو السين غير يحكي لي خفنش تصدني ها اتحت شو مالت التابع غرو خياس وغني الجيران هذا الغغي يماش نعلبوك أكين خسيرة مرات تغلب حلو ستو هو ثم سميت غين غوا أكي من غطح هو هو ستصور غير كيب قضية وريب دخلوا أمور No te da vergüenza No os da vergüenza Todos contra él El peso Señora Carmen Sí, claro Anda Marchaos Venga, vete a casa. ¿Quieres ir al cine? ¿No entiendes español? Película. Ahora. Mamá Lee, muy famosa. Es el cine de ese genú. Hola. Hola. No digas que voy a ir. Viene conmigo. ¿Déjala pasar? ¿Cuál está la cabina? Sí, está ahí. Él es Amar. Amar, ¿no? Él es Juan, mi hermano. Es el proyeccionista. Te va a enseñar cómo funciona todo esto. Bueno, si le da la gana. Ya verlo.
Ven, vámonos. Que no quiere gastar su película. A ver si se le quema. Leisa. Sí. Abrimos. Vale. Premier ministre pour Madrid. Monsieur Ahmed Osman préside la délégation marocaine chargée de reprendre les négociations engagées avec les autorités espagnoles sur le problème du Sahara. À son arrivée à Madrid, Monsieur Ahmed Osman est signalé à la presse. À ce stade, nous ne pouvons faire aucune déclaration. Nous sommes venus travailler. Message du président Ouali Boumdiane à Sa Majesté Hassan II. Il a été remis au souverain par le ministre algérien des Affaires étrangères. Mais t'aurais-je? Oui, c'est ici. Mais c'est fait, t'es Carmen, il est ici. Carmen? Il m'est chiant, c'est fait, t'es né? L'heure. ويقشن البقرة زي كوزينة روح عجش إما عادة تسكبو ثبجات سكشار كي ميراج؟ أتو نوبي الموريتو؟ ميرو أمار A ver si está jugando en la calle ¿Quién es Amar? Un chico El vecino de abajo que te presenté ayer. Parece un buen chico. ¿Cómo hará para vivir sin su madre? No te preocupes, no es ningún desgraciado. Claro. Para ti no significa nada vivir sin su madre. Estará con el borracho de su tío. Esta mañana su zorra me despertó con sus gritos. ¿No oíste los chillidos? No. No hay nada. Le habrá dado una paliza. El muy bestia. Anoche tenía una borrachera que no se tenía en pie. Si hubieras visto la miradita que me echó el muy hijo de puta. ¿Crees que le pega al chico? No lo sé. ¿Pero por qué te preocupa tanto ese niño?
No sé. Ha visto la película 3 veces. Creo que llora. Como todos esos imbéciles. Ellos tienen sentimientos. ¿Qué pasa? ¿Que ahora te gustan todos esos moritos? Me voy a dormir. أنتو غطو بالعزيز البوش تينا شعدو دغاري غازيني جنسي ينتظر ما ندهن وشماش أخوت غاتيني دايا تعوق يواقي الله ماش تزريع غاري بن أنا هي هولا أمار هولا أمار نو هولا كارمن أديوس كارمن هولا كارمن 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 نيري يوم جي كنو بيانا وبعد ذاك كيل بانا شي كيفيرين لكيس تاو ياشي جزير فهمت Visite au Maroc du secrétaire général des Nations Unies. Monsieur Kurt Van Dijm a été reçu en audience par Sa Majesté le Roi. L'entretien entre le souverain et Monsieur Van Dijm a duré 75 minutes. Le secrétaire général de l'ONU a déclaré à la presse que le but de son voyage était de mieux connaître la position du Maroc concernant l'affaire du Sahara. Sa Majesté Hassan II a offert un dîner auquel a assisté Monsieur Kurt Van Dijm, son altesse royale le prince Mouné Abdullah, le premier ministre. اگر کسی نے اپنا سر اٹھایا میں اس کا سر سر گره فکر جمعه شدید آدم شنینو كم بس بيقولك اكثر من قصدك تسيبني ركع ما هي محبتنا يا وتمكن خشا ولا مشانينو ابو وصل من رقي ولا ديش ما هي محبتنا هي مسك ما هي محبتنا هي ما هي محبتنا هي ليه بني وداني في المطلع شنو يتخز والو زاد زاد ايش كنت عقرف باش كليتني عقرخ بلا ما باش كليتني اش قالنا بعدا الصين تسم باش كليتي دا واه الصين ماذا جديك يا جماعه تخرج باش كليت خيا سيني تسليك تقدوحي لا خايا منيوة زمة نايم منيوة أبا مدير يا غش عارح دارك
شفيري كولاني ايوا صاحبي مخير مخفتيره اش قتيت هني دير شكل مرغو لي شفر مين يقع مرغو مرغو انت ضعف فانديش لي شي قنطوث هذا اسم شو جبن سمنين نقول ضعف خن مر بارين كذي انه بين صغون بقى هلا تتي وش هذيم صيف سنين اش تفرني قصنا كارن علاش حدا غنيت باش كريت نشمن اخس الا سين بوكلي وعاود عليه وصاح بنين من يعني ابو تمد باباش ايه مين مشغول ناش باش اشقى عما ايش ساعة اش سنيز من جر سني تساكش غري عاد نعم ناتش نبقى شبير عزيز الى شيء واحد اننا علينا ان نقوم بمسيرة خضراء من شمال المغرب إلى جنوبه ومن شرق المغرب إلى غربه علينا شعبي العزيز أن نقوم كرجل واحد بنظام وانتظام Abuela, que diente tan grande tiene para comerte mejor, ya diciendo esta parábola, y si el lobo malo se la abalanzó sobre Caperucita Roja y así la comió. ¿Baba? ¿Baba? غير نحطيو جنكار تمقنتك وسبانيو تقولوا زعما غاش تسكن واش يقيموا لي ريتيرو هذه ني غيكمل الشرف اذا نتوغت معاون غير كوسبانيو نهار كي سقر قاره شنتك شنتك عاود يصعب ابويلا كي ديانتي ستان جراندا ستان نهي نهي مهبت نهي عرينتي Hola Carmen Hola Mar Vamos Digo tarde Ni tan raino Es un gol Tix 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 Mi madre se asustó cuando vio la pantalla y comenzó a gritar Shnu بارين تالي ماما لي هاد نسرقان غنكا زين داكي زين داكي زين داكي زين داكي تودي مش قطو فيد كارمينة تغش عاود دي سينيني واه اش تقدر تسوي لك كارمي سي ما يخشى بحال هكا راسو راني غادي يسوى هاني غنسقها نيغاش تايني تيكيرو كارمي تكيرو كارمين إني حميد تكيرو لا حميد تكيرو كارمين روح صعبو حميد تكيرو كارمين اسمه استنتي وشي كارمين من صغينة استنت حميد تكيرو كارمين حميد تكيرو كارمين خاص عقلك سم واخا مروالو انياس خميت موح كارمي ولي واخا اماش قد سكت سينتا روح غربي تسحسد
نيدا سي كارمين موح اسي وريا غيور امي سمو غيور نيدا سخريقي قمد محنير اسي وريا غيور امي سمو غيور اسي وريا غيور امي سمو غيور انا اسمي خريج من الماء ميغاش اروح اروح سمحي يا خالق قلت من اين انطوني انا معليش معليش ميغاش ما لقيتش فاطر واه اش دش قام بعد عما اش قام يا موسى ديك سوارز ما لقيت ديق كارمي اوا قاش كارمي انت يسخف ولا نشتهي يسخف شو تجيبه كيفك؟ موهي نقش وش استبرت وش راكي شي غاشيش؟ هلا كارمن، tu sonrisa ilumina estos días tristes. Sigue sonriendo. No me he atrevido a hablarte, ni a escribirte, ni a contemplarte. Tengo miedo, ¿pero de qué? Me alegra que hayas tenido el valor de saltar ese muro que nos separa y que me hayas hablado con sinceridad. Me da miedo lo que puedan pensar los demás de nosotros. Si descubren mis sentimientos hacia ti, la extranjera, que sin embargo forma parte de nosotros... Que sepas que para mí tampoco es fácil. Qué escándalo sería para mi hermano y los demás que pueda tenerle cariño a un moro. Y ahora con lo que está pasando. Tengo miedo. Es una época dura. No soy optimista. A pesar de todo, te seguiré queriendo. Yo tengo esperanzas. Tú también tienes que confiar. Un día llegará. Mientras... Sigue mirándome y sonriéndome cariñosamente. Quizás un día. من وطنك العزيز
ايوا نشمل ديك لي راسك ليست عما بدتك ولا قدر يغوى انت بالغاوينا الصغه جنيه انت باش كيتو قالت باش كيتا قطرك ديال ده غير لا شغل عزيز جيب قارب دورك قارب دورك بابا ايش ونراك نفاق شغل شاد ليس الاقل خاري تقدر الزايس تقدر ويغيرك هنا هده شك مامي بابش تعجب انت ستمنيت سنزاي دخل مغاوبون قصاك كيف بشك عجب شو سقالوا بدك رجش؟ سين خشان verte de faire mouvement au nom d'Allah. Et c'est dans une atmosphère de grande piété, marquée par ces liens de haute spiritualité, d'attachement et de fidélité qui lie le peuple marocain à son roi, et c'est aussi dans une ambiance de fraternité populaire que les volontaires de la marche ouverte. والله لا فرانكيستا سابتا مغربية سابتا مغربية سابتا مغربية
أمو أكو باري واتسحيت سكينة حجارة وزينة جدي كما تصبري دقا من دقا إيخ سوارك كان من مي أمو راه كان من مي أمو تقدر ريدا أي أخيورة بيالو وتقدر خمش عنو السينعة ده إينا عالبو Pues Franco está muy grave. Pues que la palme de una vez. ¿Pero qué te pasa ahora? Lo que pasa es que no te das cuenta de lo que haces. O lo has hecho a propósito. Ya vale, ¿no? Se quema todos los días. Y tú sabes muy bien que es por culpa de la lámpara. Ya, pero esa no es como las demás. Es que deberías tener más cuidado. Yo no quiero tener problemas. Y recoge tú. قشكو حد شو تقول؟ ومي تحسيد؟ يم أرى الخوات روح بلجيك نيت خارج شخط تدوري نيت يخفينو أعزن سيخص شا مين وايخص؟ أخص بطك شوار ما حدود تسدي ثوقيتس ميزي غاسي جو حنجا كجنت مغاه النظم صباسي جو حنجا شنو واريز النظم يا يزن قعام ممكن شوار تقنيت يما شو لابد التذورة هك ثازو سنيمة لا عمص مصرخت عمي دخش ملاك قيم بي حوار ايش قوات جيهو ملاك بقى يو اوات سقا والي خيري تويدني هو اهن شخصا مشان تاوري يخصبو يرمرش ميم مزيرا قرن سقفك الحرمين الخارج يا الزودي قرش واغل يا عصو صدقوا انا مين اللي حضر لي صدقوا هاش طخ هي موسيقى وايش الشغال شو صدقك الزغوه قرا يا غيو قالي فيك صوت انا مين اللي حامد نوض ايش شو صدقك غش زغوه قرا يا غيو قد زغيمك ايوا قرا غير القدس غير ماش حامي حامي مذبوريد عاصي مصطفى عاصي انتو فايد غاثدة وفيختكو حجارة مزيو عاصي مكستان اسخاري قصيني نوضا ماكي غش نعجب ما ريت تشو مذوقي وانا غزاب بادر زي اسقو خدر غني وشي غشكو غاينو وشي غشو السنينو وشي غشكو شعيمي يا غير خزار غريد فاق الشغر دي قربن الشب نشرب فاق الشغر فاق الشغر فاق الشغر يا غير فاق الشغر بعد من دوريت انه ولا تخرى نينيو كيف تقى هريكا في الناشة تويح نجا ينسوى جاري حد ما نسبرك الله فيك من يواصل روح بالحرب ولا سريع كريمينال دخل لنا كل نستني مال عموس صافي مني الصافي شو يبقى أفغار بيت إنس قمر السياح نجار هذا زرق يجدار مية بالي ما يوقف قيد رزق نجار شكون يجري وجدار مية أي يدي بعد أفغار بيت يا خالو كارمن صافي شو يبقى أفغار بيت ما مونو كارمن Carmen, no volverá a hacerlo daño. Vámonos. Joder. Vámonos, Carmen. Joder, Imam.
اش عفت اسبانيا يما يما شقد عمار وحش خشمة يما كل مدى ذاك حلقة قنزاق شو تنشو سيهاميد كسر غبن خموس النمية أمور وزاد ذي أجشعيفشت زيت بيته فرشك بني في الجوال فرمي توقش الجتف روح اتاك حتى ابو ينجم نوح تغرز دي مشنا ايوه توقش يد سيليورا كارمين اكيتيني سوبا اسمي مادري اسمي مادري كي لو بريبارو Es mi madre que lo ha preparado. Que lo ha preparado. How is it? Señora Carmen, aquí tiene sopa. Es mi madre que lo ha preparado. Le roh. Aquí el druj. روح باش كليفني شي شاب روح باش كليفني شي عصو قاسي بدر عليك الله يحميم روح قد يزوغ وانت السريع نهارا يتزيم يا صافي إيناس تفتب بيري كولا رجي كابورتو غاية خصبريتي شتو مغاية الصباح فتخصي ثورينت طريت غنجي سغني جنين جانيتو يجي ساعة ديس محن دوت نفضيحان يجي ما تياوي الشباب بس نتحنجاتي يجيسني خاوض ما حن دوت مصبوضا زقي عذو نوستان وخرق جاني تو بس نبريتي يجوزير فضيح شي سي السنوفري وشي تيشاشي كابور ما حن دوت يعبا الشبري ما ثيني يحد الناس يجي سبريتي قياح ذي دخرق دي موث عارمي عذو نسقوسا إذا سينا شاشي كابور يميس قيم مشتويا شو سي سنبوت سواتنس جاني توي توغي قارم زقدان كابور شو سي جاني تو تسوعني الناس بغيتي تغتلين شو في عقل روسي في الناس شو هذي الناس بلي جاني تو في الناس انتين مسعون قوي دور عليك كوا كيه مر مليح بيريكو سرون ايه مغانا ساعي سي مغانا من مغانا ما نسدن عبوني ونسدن من غوم مراسا اه لا حميم ما جسي من غانا من غذا كوبار دار لا باش نتا غير حماس المدام شقد منغ
في الماضي كاكي ديهم من غضيع فنكو بارفي أجل كيفو يمني تراحو ومن غير كي تشوف بوزي أقش من هذا السور شي أقش تبطغى ما تشت سوقات ديري صلت من غدا إمي داش تغي أعز ما سقرا موبون تخمي متني سندني سندني اللي خسوا شكينا سلكان شكيت غدا شعر بونت أين نكس غيمان سندني خسوا سلعو ¿Estás enfadado conmigo? No te fue amigo, no me voy a sopa. Te ajras. Ha sido muy amable. Me ha ido a visitar. No sé cómo su madre se enteró de que estaba mala. ¿Y tú por qué no has ido a visitarme? Tejeré. Te ajras. Tejeré. Te ajras. Tejeré. ¿Qué has echado en falta? ¿El cine o a mí? Pero Janet, ¿has visto? Yo no quería que la vieras. Es triste, ¿verdad? Sí, sí. ¿Has vuelto a llorar? ¿Tú? Yes. No, no. No. कोई नज़्म कोई शेर जी जी नहीं मैं शेर शायरी कुछ नहीं जानता मैंने कभी कोई शेर तो मेरे से प्राइवेट मामलों में दखल देने का ठेका लिया आपने पढ़ेंगे या गाकर सुनाएंगे कह रहे हो कि गाना नहीं आता तो उसका भी कोई सबूत लाएंगे हाय यानी कि आप गाना भी गाते हैं जी हाँ ये गाते हैं और मैं नाच انا من قرب غير نناقش ميرا لا واش غادي نجبي لك ولا تجلد واش تفكريني اسبانيولس فرانكو ha muerto. El hombre de excepción que ante Dios y ante la historia asumió la inmensa responsabilidad del más exigente y sacrificado servicio a España ha entregado su vida quemada día a día hora a hora en el cumplimiento de una misión trascendental. ¿El jefe te ha pagado ya o todavía no? Franco ha muerto y tú me sueltas que si Ricardo me ha pagado. A mí me da igual, Franco. Si estamos como estamos, en la miseria, es por culpa de él. Franco no tuvo la culpa, fue papá. ¡Cállate! Estoy harta. Voy a dejar de explotar por un imbécil. De perder mi juventud por un salario. De lavarte los calcetines asquerosos y de hacerte de comer y de esperar, de esperar, de esperar, de esperar. No quiero la vida de nuestra madre.
Es hora de que volvamos a España. Aquí ya nadie nos quiere. Yo no quiero volver a España. Pero si Franco ha muerto. ¡Españoles! Oh, ¡Franco ha muerto! ¿Qué ha pasado? Se lo merecía. Pues sí. Amar. قال وارثة وركزة منى سبت وبنينية سحر مغربية سحر مغربية أجل النجامة من دي ذقابينك من دي ذقابينك أنا دي جنتني تغنيتي العديان ياش سيد مزرية شاين تعجل المزن يا مزن سباني أجل يتقص من ذا قابلنا من ذا قابلنا قش مليح مليح قتولد من ديك غيور ني خارج رشت كارم مين الصافي مين خذ يمرش صافي يمرش مين استوي قدم الأجر مدفع والسويدي السي حامد هذه فاميليا نشاسع فرانك هذا يجد مسارة السي حامد قشكو السيدة السيوف تغي عزخك واه تغي عزخ فيه وذاريز وانتكس قاعن سبانيا وخد زابي الغيب سادة وارنز بصفا ودقا غاش اريفتو غير سبانيا ورش كسي الشمال تريد منه ورد مدة فديري مليح ورد السحة سنة غير ديري مليح الشركة صغيرة
حميده مشكور. هذه السنين ما سيسي درس من الصحراء. الصحراء مغربيه. هاني امين دين يلا قوا. والله الملك الزيت ميكاريو فان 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 لا يمعطى تركيب اللي خبط على المال هاي هكذا كيرو ودار وحشة ديال الدفاع سيول ما كاينش قومي خوان مليح مليح لا te preocupes tiene la nariz rota pero se pondrá bien. ¿No comes? ¿Quieres decirme algo? Musa, ¿le? زين هاني كارمين تبدر ما صوفحش قبرت غا تصور دروسك يودف شرخو تصور غا حد اسمعك قف مسقاع واتق مكياج بنز بلي خصيت شي سمح لي سكوبار به ديني سن اللي وقت مشى جيش نجيت كل شي عارف سمين دي سيقى خارين من موسى دمين يخدم اخوان كارمي في دور ساعة عودي شنطورك ¿Qué te pasa? ¿Que tú no tienes educación? ¿Que me hables en español o nada? Mara mi ninsani gifari. Shuwa khaya mni wadis shiri shi. Gda khasa tos. Amar. Mahor. Ya wa karma khata zhuri. Sí. ¿Estás bien? Tengo que decirte una cosa. Mi hermano y yo partimos a España. ¿Entiendes? Yo voy a volver a visitar la tumba de mi madre. Nos vamos la semana que viene, él y yo, a España. ¿Entiendes? La semana que viene nos vamos. España, ¿a la fiesta? No. ¿La conciencia? No. Para siempre. Amar, amar.
Adiós, Carmen. يلا جاني توقع صور غاكيش هو يلا جاني تم خذيت غزال قش تغدر اختي غماس ويلا هاشي شي كابور يلا غنج جاني تو هاي جاني لا شفاية شي شي كابور را تاكو را روح تاكو خمالا فريكول را روح تاكو روح تاكو بقى صور غاكيك روح ايوا يلا ويش يوغي قا زعما زيد يدور على حسب ميدا سرقيت وحال ما زيد يدور ويديني ايش ميمي عايش تانك وذا يدوها قلت جو غير فين ساندي من هيني لاش من خس عامين ونص مين كيقسى حطاس المغرب ويخصبو يخاروناك وسبانيو خاريشي وكري ديك السيخ فين عاشين دي السكيمش زاد سانتا تفت التذكير نغذية الدار سعيد كاس خصيفات عندي ما يخصني La marche verte a porté ses fruits. L'Espagne est un pays ami. Il n'y a ni vainqueur ni vaincu. Les négociations maroco-espagnoles doivent se dérouler dans un climat d'amitié. Nous devons bâtir l'avenir des relations maroco-espagnoles sur de nouvelles bases, dans le cadre du respect mutuel et loin de toute pression. نعم خلد المغرب الذكرى الثانية لانطلاق المسيرة الخضراء وبهذه المناسبة الجليلة وجه صاحب الجلالة خطابا هاما إلى شعبه الوفي قال فيه لقد لاحظنا منذ 3 أسابيع في صحرائنا المسترجعة تصاعدا مستمرا في الأسلحة التي يستعملها مامي العزيزين خدس
قرض خفيف. واش من فريدة هي مش عادة تدور خزايا الله مش تكوى خير يشعر ما يدوفي وقد يرحبس قيخ في نوديم مش زي السجن شهرين اضيف وزير حبس يسطصي مع وصا يتتزيش التعاون الستمانية ثمارات خصب رينصا مشاك الدورة طيلا قفنش التويل مالي خصي تعنات مع ثم فارغ تمع خير لو سرع ايه رقت بغيت اما اني غسرع البوستة من خير سقول الله قبل حسين برم مضيت انا شغى اربيا زيد طورت يو يد صواحي ما شابو ينشنتي وقوة تفغط روح على زيد ولا ليح شايكت من عيسى والله عمر عمر يجوم شو بخليين بس ترجع هذا الوقت عمر يجرام شو عنا غشين بس ترجع هذا الوقت يا ليه جدك وبعده يلا بدي بعده زيد زيد رشيده سنج مخيمش يو أمي العز مش تدي شو تريد فريدة من فريدة مع الخير أقشتو في ذي مش أم جانيت لا جيبه قيفتي يمي وتعوز بيت شارمي لتقول إيمان ميراثوية أزعم أني غشنا عن حد صاحبي لا وذا يهمني الشيء أحاول أخبس لي تبور سعيد يزوغ اسبانيا زكيهد من سنين الريف كارمين تسجد خندر نماس مكور عامي نش زقومي ويا خضيمني غذورة زير خدني نشد كارمين عما سوان بسرقي